کرݨ شروع کر ݙیندا ہا۔ ہک صحابی ہے جیڑھا روزہ تروڑ کھڑے، روزہ ترٹ ڳیس، آئے میݙے مدنی کریم دی بارگاہ وچ۔ او یارو، رب دے منݨ والا ہا، رب دے ہک ہووݨ دا اقرار کرݨ والا ہا، لیکن کعبے نی ویندا، مسجد نی ویندا، مدنی دی بارگاہ اچ کھڑے نیر وہیندا۔ میݙا مدنی کریم پچھے، عاشقا، کیا ہے تیکوں؟ رو تے آہدے، کریم، ہلکت یا رسول اللہ، سئیں میں ہلاک تھی ڳیاں، میں برباد تھی ڳیاں۔ او کیا کیتی میݙا دیوانہ؟ آہدے، کریما، روزہ تروڑ کھڑاں۔ فرمائنے، مونجھا نہ تھی، او 60 مسکین کوں رڄاوݨ تیݙے ذمے، تیݙی بخشش دا ذمہ چاوݨ میݙے ذمے۔ آہدے، میݙا کریما، میں تاں غریب ہاں، 60 مسکین نمھی رڄا سڳدا۔ فرمائنے، اچھا، غلام آزاد چا کر، غلام آزاد کرݨ تیݙے ذمے، تیݙا ضامن پوݨ میݙے ذمے۔ آہدے، کریما، میں کنے فرصت کائنی غلام آزاد کرݨ دی۔ فرمائنے، اچھا، 2 مہینے دے متواتر روزے چا رکھ، جݙاں تیں کنوں 2 مہینے دے روزے رکھیج ویسن، میݙا وعدہ ہے رب العالمین تیݙے نال منیج ویسن۔ مسلمانو، ہݨ جیڑھے مسلک دے جیڑھے عالم کنے ونڄو، اوہو ایہو کجھ ݙسیسے، میاں، نبی دی شریعت اچ رب دے حکم نال ایہہ ترائے چیزاں ہن۔ یا تاں 2 مہینے دے روزے رکھے، یا 60 مسکین کوں کھاݨا کھواوے رڄا تے، یا ولا غلام آزاد کرے۔ اگر اے نی کریندا تاں معافی کائنی۔ لیکن صدقے ونڄاں، ہݨ جیں ویلے حضور سئیں فرمائے، عاشقا تے سݨ، نہ میں کنوں روزے رکھیندے نی۔ اگر روزے میں 2 مہینے دے رکھ سڳاں ہا، ول ہکو کیوں تروڑاں ہا؟ سئیں، نہ روزے رکھ سڳداں، نہ غلام آزاد کر سڳداں، نہ مسکینیں کوں رڄا سڳداں۔ سئیں، جے اگر ایہہ کم کر سڳاں ہا، ول تیں کنے کیوں آواں ہا؟ تیں کنے آوݨ دا ول کیا فائدہ؟ اللہ سئیں دا محبوب آکھے، آہنا سئیں، میں تاں ٻیٹھاں اوندے حکم اچ پابند۔ اے جیڑھے لوک آہدن جو نبی کوں تاں کوئی اختیار کائنی، اونکوں آکھ وے تیکوں کئی اختیار کائنی، پر مٹھے محمد کوں سارے اختیار۔ حضور سئیں آکھے نا یار، جݙاں میں اوندا پابند ہاں، تیکوں ترئی چیزاں ݙسیم، جے اگر نبی کر سڳدا تاں اخرج، نکل ونڄ، ہݨ اتھاں نہ ٻہہ۔ حضور سئیں ایویں نہیں آکھیا، فرمائنے اجلس، اچھا ٻہہ رہ، ٻہہ رہ، ول تیݙے انتظام کریندوں۔ فرمائنے جݙاں مٹھے نبی ہوں کوں ٻلھایا، ہک ٻیا عاشق پنڈوں دا ٹوکرا چا تے آیا، پنڈوں گھن تے میݙے پاک نبی فرمایا، او یارو، کتھے او میݙا دیوانہ جیڑھا روزہ تروڑ کھڑے؟ سئیں، میں غلام حاضر ہاں۔ فرمائنے، پنڈوں چا مدینے دے غریبیں وچ ونڈا، ضامن محمد مصطفیٰ بخش ݙیسے تیکوں میݙا عرشیں والا خدا۔ جیڑھے ویلے پنڈوں چا کھڑے، ولا حضور سئیں دے چہرے ݙے ݙیہدے ٹردا ہی ہے۔ فرمائنے، ݙس وے اڄݨ کوئی کسر ہے؟ آہدے، میݙا سوہݨا، پنڈوں تاں چئی کھڑاں، پر ݙس تاں سہی، ونڈاں کتھ؟ فرمائنے، مدینے دے غریبیں وچ ونڈ ݙے۔ رو تے آہدے، کریما، جتنی مدینے وچ وسدن تیݙے عاشق خوش نصیب ہے، سارے کنوں زیادہ میکوں رب بݨایا غریب ہے۔ حکم ݙے ٻچیں کوں کھواواں، حکم چلسے تیݙا، توں ہیں رب دا حبیب ہے۔ یارو، جے مدنی کوں اختیار نہ ہووے ہا، مدنی کوڑیج ونڄن ہا، او ہک خود خرچ نبی کریندا، جیڑھا کجھ میں ݙتم، آہدی ٻچیں کوں کھویندا۔ میݙے مدنی لب مسکئیے، فرمائنے، کوئی مونجھ کائنی، کوئی خطرہ کائنی، ونڄ وے ونڄ، خود وی کھا، ٻچیں کوں وی کھوا، ضامن قیامت تئیں۔ میݙے مدنی کریم دے رنگے ہوئے، اے جتنی جہان دے وچ جج ٻیٹھے ہوئن، اگر انہیں کنے ونڄو فیصلہ کراوݨ، جے اگر مجرم ہووے تاں سزا ݙیندن، اگر اوندا جرم کائنی تاں رہا کر چھوڑیندن۔ لیکن اے کتھائیں کائنا سݨسو، ہووے جج تے مجرم کوں انعام ݙے چھوڑے۔ لیکن قسم رب دی، جیڑھا مدینے دا تاجدار اے، ایکوں سارے اختیار ݙتی ٻیٹھا پروردگار اے۔ جیویں آکھے منیندا میݙا عرشیں والا کردگار۔ حضور سئیں دے رنگے ہوئے، جݙاں عدالت دی کرسی تے ٻیٹھا، نبییں دا امام اے۔ وے یارو، اے جیݙے مجرم کوں وی ملدا پیا انعام اے۔ جیڑھا مدنی دا دشمن بݨے، سنگی وے نمک مردار اے۔ جے اگر مدنی دا عاشق ہووے ہا، اونکوں خبر ہووے نہ ہا، جیویں میݙا مٹھا محمد اکھیندے، عرش والا اونویں منیندے۔ لیکن اے یاد رکھو، خزانے رب دن، ونڈیندا میݙا مٹھا محمد۔ بے شک، سبحان اللہ۔ آقا کریم فرمیندن، واللہ یعطی وانا قاسم، ݙیندا خدا ہے، جہان اچ ونڈیندا محمد مصطفیٰ ہے۔ فرمائے نے، ہک